السلام عليكم. بعد ما شفنا الكوريكسيون ديال لا بارتي ميكانيك، البكالوريا 2020، شعبة العلوم الفيزيائية خيار فرنسية. واليوم غادي نشوفوا ان شاء الله لا بارتي الكتريسيتي، وغادي تشوفوا من خلال هاد الكوريكسيون بانه راه الانسان اذا ركز على الدرس ديالو راه يمكن انه يجاوب في الامتحان مزيان. دوكا تلاحظوا بان هاد لابارتي هي فقط يعني الدرس محطوط. داكوغ، فوالا. دونك هادي هي لابارتي الكتريك. دونك شنو عندنا ريبونس دان ديبول ار سي ان تونسيون. دونك غادي نحاول نشرح لي مجملا شنو هادشي يتعلق الامر، ونقرا الاسئله ونجاوبوا ان شاء الله. اذا عندي شنو هو ريبونس دان ديبول ار سي ان échelon de tension. هادي شفناه في الدرس. بارتي الثاني ديال شارج دان كوندونساتور دون ان ديبول ار سي حتى هي كاينه في الكور. والبارتي الثالثه هي هنا عندنا واحد الريجيم معين وكنديروا الصيانه، هي هاد لونتروتيان دي زوسيلاسيون دون ان سيركوي ار اس. اذا هادشي كلشي الدرس. اذا الا مشى الانسان راجع الدروس ديالو مزيان ما غيوجدش شي مشكل بتاتا في الامتحان. اذا غادي نرجع نقرا التمرين بعد ما شفنا بان هذا راه الكور، يعني الا رجعتوا على الدرس راه غادي تستطيعوا تجاوبوا. دونك غادي نشرح المعطيات وندير او ادي كما قلت في لا ديرنيير فوا. فو بيان كومبروندر دون لونسومبل. غادي تقرا ليكزيرسيس كامل تفهمو وتجي المساله ديال الكوريكسيون فاسي. دونك فوالا. On réalise le montage schématisé sur la figure. Ouais. Ce montage comporte une bobine, un conducteur ohmique, un générateur de force électromotrice de résistance négligeable interne, un interrupteur, ici il est fermé. On ferme l'interrupteur à l'instant t égale à 0. Un système d'acquisition informatisé permet de tracer le cours اللي كندير دابا. اللي رجع للقناه غيصيب هادشي كيفاش حصلنا عليه. يمشي لهاديك لابارتي ديال البكالوريا، يعني داك البلاي ليست ديال البكالوريا، وغيصيب كلشي هادشي. غيصيب الدرس وغيصيب التجارب الى اخره. Un système d'acquisition informatique permet de tracer le groupe C1 C2 représentant successivement l'évolution de l'intensité de courant traversant l'évolution de la tension et du T au bord de la bobine. La droite هذا عندنا C1 وعندنا C2 UL. هنا عندنا I، هنا le courant وهنا la tension. D'accord. Donc une fois je ferme l'interrupteur كندير واحد ان سيستيم داكيزيسيون كيمكن لي يبين لي الكورون كيفاش ليفوليسيون ديالو، وفي نفس الوقت كيمكن لي يبين لي هاد الطونسيون كيفاش كيشوف. كما تلاحظوا تتناقص الكورون غادي تيتزاد وتيوصل لواحد القيمه معينه. دونك هنايا دوك الا رجعنا للكور غادي نصيبو سكون ابيل ريجيم ترانزيتوار، ريجيم بيرمانون، ريزون ترانزيتوار، ريزون بيرمانون. Montrer que l'équation différentielle vérifiée du courant s'écrit de cette manière. En exploitant les courbes C1 C2, lorsque le régime permanent est atteint, déterminer la valeur de petit r de la bobine. Vérifier que L est égal à L, c'est l'inductance de la bobine est égale à 1 énergie. Il y a la partie de la partie الثانية des charges dans un condensateur, dans un RSC. Donc des charges, ça veut dire que le condensateur initialement était chargé. Donc on monte en série un instant choisi une nouvelle origine. Un condensateur totalement chargé avec la bobine et un conducteur ohmique R. Voilà. Donc ملي كنشوفوا هذا UC au borne au cours du temps كيبان لي هذا الشكل هذا. السؤال الأول كاين لي لو ريجيم دوسيلاسيون ميز اون ايفيدونس باغ لا كورب. هاد الريجيم سميتو كاينه في الكور هادي. établir l'équation différentielle vérifiée par la tension.
l'équation différentielle اللي هنايا. donc غادي l'équation différentielle نرجع لهاد السيركوي وغادي نحصل عليها ندير l'additivité ديال les tensions. sachant que la pseudo-période est égale à la période propre يعني تقريبا متساويين. هذا هو pseudo-période هذا. trouver la capacité C du condensateur وعطاونا P au carré égal à 10. نجيو للبارتيه ديال l'entretien. Pour entretenir les oscillations électriques dans le circuit précédent représenté sur la figure 3, on insère dans ce circuit un générateur un générateur délivrant une tension proportionnelle à l'intensité de courant K fois I. Figure 5. La courbe de la figure 6 représente l'évolution. كنا كان عندنا هذا الريجيم هذا ما غاديش نقول دابا ولا عندنا هذا الريجيم ملي درنا هذا الجينيراتور. Représente dans le cas au cas égal à 15 heures. Ça veut dire que ce cas-là peut être modifié. Trouver dans le système international d'unité la valeur de K0. Sachant que l'expression de l'intensité dans le circuit s'écrit de cette manière-là, courant. Déterminer les valeurs de UM, l'amplitude, T0, c'est-à-dire la période propre, et phi. Voilà. Déterminer l'énergie totale ET du circuit, énergie totale. D'accord. Trouver l'énergie électrique emmagasinée dans le condensateur à l'instant T1 est égal à 16 millisecondes. Donc هذا هو l'exercice. الشيء اللي كاين هو البروبليم. دونك هادو هما النقاط. راه تقريبا هنايا عندنا النقطة 4 هنايا عندنا هنايا نقطة ونص. دوك النقطة 4 يعني جوج 3 ونص. داكوغ. فوالا 3 النقاط باردون 3 النقاط ونص يعني تقريبا 6 النقاط. إذا لاحظتوا بأن الإلكتريسيتي خدات واحد النقاط عدد ديال النقاط كتار. فوالا دوك ماشي دوك دابا ندوزو نجاوبو على الأسئلة وغتلاحظوا أن الجواب بلا ما تكتار تبقى تكتب بزاف راه داكشي راه بسيط. Donc la première question, c'est on veut montrer l'équation. On veut montrer l'équation. Donc pour montrer cette équation différentielle, on dit كيما درنا في الكور. Donc اشنو غنديرو؟ l'additivité ديال les tensions عندي هنايا UL plus ER est égal à E. هذه R UR اشنو هي RI. UR هي RI. وعندي هنايا راه غادي قريناها في الكور UL هي L دي اس دي تي بلس بوتي R فوا I. ها هي. فوالا دوك باش نحصل على هادي هنايا او على ال غنقسم كلشي على ال. ها هي rien du tout comme j'ai rien fait بحال ما درت والو. En exploitant les deux courbes C1 C2 lorsque le régime permanent est atteint, déterminer la valeur de petit r. donc عندي هادي غادي نرجع لهذاك C1 ها هو C1 شتي هاد لا كورب هادي. donc valeur maximale هو 100 milliampères. Ça veut dire lorsque j'atteins le régime permanent. Donc lorsque le régime permanent est atteint هذا غيولي constant. donc هذا غيمشي في حاله الكونستون تاع 0 وتندير هنا اي بي. donc اي بي سي كوا غنحيد هذه ما هي او sur r sur petit r. d'accord. وهذا بالنسبه للكورون. وبالنسبه للطونسيون لا ميم شوز. لا طونسيون غادي ندير en régime permanent ça fait tout simplement R fois IP. لأن UL هاد L ملي غيولي كونستون هادي غتمشي فحالها وغادي يبقى لي UL تساوي R fois I و R fois IP. و IP كيما قلت لكم هنايا هي E على R plus R. فوالا دونك ما عطاوهاش ليا ولكن يمكن ليا من دابخي لا كوب ديتيرميني IP. Voilà, c'est ça. Donc, voilà. Donc, je détermine هاد R. لأن ما عطاوناش لو كون كان عطاونا E يمكن لينا نستعملوها هادي E sur R plus R. ما عطاونا لو E. donc لي فالور باش نرجعو لي فالور نيميريك عطاوني grand R ما عطاونيش petit R ما عطاوناش E. d'accord.
دونك بالتالي جي با لو دروا دوتيليزي هاد الاولاني، نقول او على ار بلس ار، ما عنديش الحق نستعملها لان او ما عطاوهاش ليا. داكوغ. دونك بور ايفيتي هادي تنستعملو هاد يو ال. يو ال lorsque le régime permanent est éteint, il y a R fois IP. Où IP, je peux le déterminer graphiquement. Et je détermine petit r, dit en. سؤال 3 vérifier que L est égal à voilà, est égal à 1 sur R. منين غادي نجيبو هذيك L باش نديتيرمينيو باش نقولو تيا تيغالا، منين غنجيبوها؟ par détermination de temps tout simplement. لأن كنعرفو طو سي كوا دابخي ها هي طو، هادي ماشي طو، هادي لانفيرس دو طو، لأن عندنا هذا الديمونسيون ديالو شنو هو؟ وهذا طونسيون انتونسيتي على زمن، انتونسيتي على طون، دونك سيتادير هذا خصو يكون هذا انتونسيتي، دونك هذا لانفيرس. دونك طو ça fait L sur grand R sur petit r. طو je peux le déterminer d'ailleurs راهم عطاوني هنا graphiquement هذا البوان تنرجع هي 0,01 seconde هي طو. Donc pour déterminer L, je dois multiplier tau fois R plus R. D'accord? Connaissant petit r يلا عرفناها و grand R اللي عطاوها ليا ها هي 90 يعني 100. كيمكن لي ندير الكالكول و جو تروف tout simplement 1 sur R. D'accord? Question 3, donc c'est facile. ودائما ملي كندير لابليكاسيون نيميريك خصني نكون عارف بان الريزيستونس هادي، لا ريزيستونس راه هي ديال السلك هذاك البوبيناج، دونك غادي تكون انفيريور على هادي تري انفيريور. دونك هادي الا كانت مثلا 100 غادي تكون هادي 10. داكوغ؟ دونك تكون ديما انفيريور 10 فوا، هادي تكون نيجليجابل بارفوا نيجليج. داكوغ؟ دونك هادي لا بارتي الاولى هي هادي ديال réponse à un circuit, un échelon de tension. Pourquoi un échelon de tension? Là, parce que pour T inférieur à 0, c'est égal à 0. À partir de 0, ça devient E. Donc, c'est un échelon de tension. Nous avons des charges dans un condensate. Quel est le régime d'oscillation? Le régime est mis en évidence par la figure 4. Établir l'équation différentielle vérifiée. Donc, je vois le régime. هذا ماشي بيريوديك، دونك سا سابيل بسودو بيريوديك، بسودو شبه بيريوديك، بسودو بيريوديك. السؤال الاول. السؤال الثاني ايطابلي ليكواسيون ديفيرونسيال، دونك كيما درنا في الاول غنديرو لاديتيفيتي ديال الطونسيون ديما. اشنو عندي هنا؟ دونك تنوريونتي بحال هكا، نحاول نوريونتي عكس كوم سا العكس ديال لو كورون. دونك عندي يو ال بلس يو ار بلس اي سي ايكال 0. UL شنو هي L dI sur dt plus RI وهذا ça fait grand R fois I plus ici. Et je dois exprimer tout en fonction de ici. اش كنعرف بان I c'est I dq sur dt et Q هذه تعقلوا عليها بديك اللعبه ديال الفرنسيه Q ça سي حداها U تتقرا Q. Donc je remplace Q par ça, je trouve le courant. Je remplace à chaque fois le courant ici. Si je dérive deux fois, si je dérive ça une fois, je trouve que ça va dériver deux fois. غادي نرomplacer هذه هنا، نرomplacer هذه هنا، وهنا. Je trouve ça. D'accord? Donc je divise tout par LC. Donc je trouve l'équation différentielle demandée. Équation différentielle second ordre. Avec second membre nul. D'accord? وديما فاش يكون هنا زيرو تتلاحظ بان لا فان هادشي يطون فيغ زيرو. باغ كونتر كيما شفنا هنايا، لاحظوا هنايا في هذا عندنا كونستونت، اذا في ديك ليفوليسيون طون فيغ اون كونستونت. فوالا هذا هو الكيستيون 2 درناها. كيستيون 3 شنو نكون لا بسودو بيريود تيغالا لا بيريود تروفي لا كاباسيتي. دونك تنعرفوا بان في الكور قرينا بان
T0 c'est égal à 1 sur racine carrée de SC. Donc ومن هنا غادي نصب بأن T تتساوي presque T0. T est égal à presque T0, T de P racine du SC. Donc je prends tout au carré, tous les 4P au carré SC. Donc c'est égal à T au carré sur 4P au carré L. L صرنا قبيله بأنها 1 و T graphiquement من هنا graphiquement من هنا حتى لهنا ولا من هنا حتى لهنا c'est égal à 10 millisecondes. Donc je remplace, je fais le calcul. Je trouve 2,5 10 moins 6, ça fait 2,5 microfarads. Voilà, la partie 2 est terminée. La partie 3 maintenant. Trouver dans le système international d'unité la valeur de K0. Sachant que l'expression de l'intensité est dans le circuit secret de cette manière-là, déterminée. On commence par la première chose, la valeur de K0. Donc, je vais dire l'additivité. هاد المرة شنو بارابور تو تالور تزاد عندي هذا، ولكن لاحظوا في لوريونتاسيون فين كاين هذا. سا سي ان جينيراتور. دونك غادي ندير الا درت كوم سا ولا ندير كوم سا ايكال ا يو جي، سي سا. دونك يو جي تيكال ا يو ال بلس يو ار بلس اي سي. دونك داكشي اللي درت قبيله بحالو تتزاد هاد كاي. فاش كندوزها دو لوط كوتي تنحصل على هادشي. Bien sûr, en tenant compte que I est égal à C de 2UC sur dt, donc je vais trouver ça. Si je remplace, je trouve ça. Dites le terme par rapport à tout à l'heure. Donc, باش يولي عندي ريجيم سينوسويدال خص هذا يساوي صفر، هذا الترم يمشي. D'accord? Pour obtenir de situation sinusoïdale, il faut égal à 0, donc 4 égale à F. Donc l'unité internationale c'est ohm. Donc هذا هو اللي سولو. وديال لا فالور كا باش يكون عندي trouver la باش يكون عندي بيان سور ريجيم سينوسويدال. وهذا هي لونتروتيان يعني اشنو هاد الجينيراتور كيعوض ليا داكشي اللي بيردو باغ افي جول، لان عندي هنايا ريزيستانس qui dissipe l'énergie par effet joule. Donc l'énergie dissipée sera si vous voulez comblée par le générateur, à condition que K est égal à R plus petit r, bien sûr. السؤال الثاني خصنا les expressions ديال UM T0 déterminer les valeurs ديال هذا. صافي دونك غادي نجي عندي الجرافيك. شنو هو الجرافيك؟ هذا دونك فوالا هذه هي UM، ومن هنايا غادي نديتيرميني عندي 0 c'est 0. D'accord? Ou T déterminé comme ça. Donc ça y est, toutes les choses غادي نديتيرمينوهم من الجراف. Voilà, T0 من الجراف و AM من الجراف، وتنجي T0 c'est égal à 0. Donc ça veut dire que phi est égal à plus P sur 2 لا moins P sur 2. ولكن اش كنلاحظوا باش نرجع بعدا لهاديك AM هي 8 ملي امبير، هادي ما فيها مشكل ياك. لا بيريود غادي نجي نشوف من هنا حتى لهنا. دونك اش كنلاحظ هذا تقريبا هو هذا. دونك الا جيت مثلا نفترضوا كاع حنا جبنا هنا من هنا حتى لهنا، سي كوا بحال قلتي من هنا حتى لهنا. دونك صافي 10 ملي سكوند. ودايور قبيله شفنا بان تي تيغال تي 0. دونك 10 ملي سكوند بالنسبه لتي 0. في اش كتلاحظ في اي دو 0 égale à 0، ولكن لا ديريفي اي نيجاتيف. دونك سا فو دير اشنو غادي ناخذ؟ واش غناخذ بي سور 2 ولا موان بي سور 2؟ دونك عندي هنا بي سور 2 اما بي سور 2 ولا موان بي سور 2، بويسك لا ديريفي تيغال à 0 اي نيجاتيف. نعوض انا بتي 0 سي سا. دونك سا سي نيجاتيف، وعندي هاد السيني موان، دونك سا دوا اتر بوزيتيف. Ça veut dire que phi doit être égal à P sur 2. Comme ça, j'ai trouvé tous les termes. D'accord? J'ai trouvé IM, T0 et phi. Je remplace, t'en remplacer. Question 3. Détermine l'énergie totale ET du circuit. L'énergie totale, شنو غادي تكون؟ هو l'énergie ديال la bobine plus l'énergie ديال le condensateur. Ça fait 1/2.
CUC au carré plus 1 demi LI au carré. هي l'énergie totale. ملي كيكون لو كورون ملي كيكون لا طونسيون نول تتكون الكورون ماكسيمال دونك اي تي جو في تروفي سيت فورم لا ال عارفها اي ام عارفها تنضرب في 1 دومي تنحسب هادي تري سامبل جو تروف او تي دونك لينيرجي توتال ايكال ا سا واش قال لنا في السؤال ديتيرميني l'énergie totale du cycle. C'est ça. Ça veut dire chiffre en chiffre. D'accord. Dernière question. Trouver l'énergie totale, l'énergie électrique en magazine donc à l'instant T1. C'est égal à 16 millisecondes. بحال غادي نمشيو لهنا. L'instant T1 oui. نمشيو لهذا graphiquement ici. L'instant T1 تساوي 16 هنا تقريبا. l'énergie électrique شحال كتساوي في هذيك اللحظة دونك فوالا دونك عندي qu'est-ce que j'en ai l'énergie totale d'accord qui est égale bien sûr la somme donc à partir de l'énergie totale je peux déterminer l'énergie électrique c'est égal à E l'énergie totale moins 1 demi L et 1 au carré à l'instant 16 millisecondes تنجي لهاد اللحظة تنشوف الكورون دونك جرافيك فاش كنمشي للجراف هذا الجراف هذا تمشي لهاديك 16 غادي نسيب لا فالور ديال اي دونك هنا 15 هنا 20 دونك هنا 16 دونك هي 4 ميليسكوند سي سا فوالا 4,8 millisecondes donc graphiquement je trouve la valeur je le remplace ici et je fais le calcul par une calculatrice et je trouve la valeur. Vous voyez que c'est très facile. Il suffit de bien comprendre le cours, savoir de quoi il s'agit toujours. وقاعد هاد لي زانغريديون كاع هادشي كتشوف كله كاين في الدرس. خصني نجمع هذاك الشيء نجمعو كوم سا شويه بشويه جو بو وهاد ابارتيغ من هاد الكوريكسيون هذا شفنا لا ميثود باش نتعاملوا مع الامتحان ديالنا و او ميم طون شفنا une petite révision le cours ديالنا شفنا راجعنا RL le dipôle RL راجعنا aussi le régime هذا الريجيم RLC en régime pseudo-périodique وشفنا comment on fait pour entretenir les cycles وكم j'ai déjà dit كاع هادشي كله les expériences et tout كاينين في هذيك البلاي ليست ديال l'électricité. Donc, bon courage et bonne chance et à la prochaine. Au revoir.